وے میݙا پتر، دیہات جو زمین گھدی، کیا پتہ فائدہ ݙیندی ہے یا کائنا؟ چاچا سئیں، کہیں دوست گھن تے ݙتی ہے، آہدا پیا ہا فائدے والی زمین ہے، ہیں سانگوں گھن گھدی ہے۔ وے شہزاد ادا، اے زمین گھنݨ توں پہلے توں ساݙے نال مشورہ کریندا تاں اساں تیکوں زمین کائنا گھنݨ ݙیوں ہا۔ وے میݙا پتر، اگر اے تیں زمین گھنݨی وی ہئی تاں میݙے نال مشورہ تاں کریں ہا۔ میں زمین کوں ݙیکھ تے ݙسا ݙینا جو ایندے تلے پاݨی مٹھا ہے یا کوڑا ہے۔ ٹھیک ہے چاچا سئیں، انشاءاللہ اڳوں تے کوئی چیز گھنݨ توں پہلے تہاݙے نال مشورہ ضرور کریندا رہساں۔ چلو کوئی ڳالھ نہیں میݙا پتر، پریشان نہ تھی۔ اگر اے تیں زمین ویچݨی ہووے تاں آپاں کنے خریدار ہن، جیڑھلے آکھسیں ہوں ویلے ویچوا ݙیساں پتر۔ ٹھیک ہے ادا شہزاد، ڄلدوں۔ میں تاں کہساں جتنی جلدی تھی سڳے ایں زمین کوں ویچ ݙے۔ آؤ آپاں اسیں ڄلوں۔ وے راشد پتر، میکوں ہک شے سمجھ نہیں آندی، اے اتنے فائدے والی چیز ہیکوں کیوں ملدی ہے، ساکوں کیوں نہیں ملدی؟ ہاں ابا سئیں، واقعی اے زمین ٻہوں فائدے والی ہے۔ تقریباً 5 توں 6 مہینے بعد 15 توں 20 لکھ دا فائدہ ݙیسے۔ وے پتر، توں میکوں کیا آہدیں؟ میں جیڑھلے زمین ݙٹھم نا، میݙی اکھیں توں لہندی نہیں پئی۔ کرݨا پوسے میکوں ایندا بندوبست۔ ہاں ادا، زمین ݙیکھیں، چنڳی ہے یا کینی؟ شہزاد حالی ٻال ہے، اونکوں اتنی سمجھ کینی۔ وے ادا، دھوڑ چنڳی ہے، جیڑھلے گھندو ہوں ویلے تاں مشورہ کریندے کائنا وے۔ میکوں نہیں لڳدا جو فصل تھیوے، اگر تھئی وی سہی تاں تیلا تیلا کے نہیں تھیسے۔ کیا؟ میں آہدا رہ ڳیاں جو مشورہ کر گھن، لیکن اڄ دی اولاد سݨدی کینی۔ وے ادا، اتنی پیسے ضائع کرݨ دی کیا ضرورت ہے؟ اگر تساں گھنݨی وی ہے تاں میکوں آکھو ہا، شہر پلازے وکدے پن، میں تہاکوں گھنوا ݙیواں، ہر مہینے کرایہ تاں آوے ہا نا۔ ادا، توں آہدا ٹھیک پئیں، بھتریجا تیݙا آمدے، ولا میں ڳالھ کرینداں۔ حالی وی ٹائم ہے، اوں بے وقوف کوں سمجھا، جتنی جلدی تھی سڳے زمین ویچو۔ خدا حافظ۔ ابا سئیں، میں چاچے کوں سݙ تے دعا وی منگوا گھدی ہے تے ساری زمین ہی ݙکھا ݙتی ہے۔ پتر شہزاد، پتہ نہیں میݙا دل ہیں زمین تے کیوں مطمئن کینی۔ ابا سئیں، جیڑھے ویلے گھندا پیا ہم، ہوں ویلے تہاݙے نال مشورہ تاں کیتم، پیسے وی سارے تساں ݙتے وے، ہوں ویلے تاں کوئی ڳالھ کینی کیتے وے۔ خیر ہے، کہیں دی کال تاں نہیں آئی؟ ہاں پتر، تیݙے چاچے دی کال آئی ہئی، اوں آکھیے اے زمین گھاٹے دی ہے، تہاکوں نقصان ݙے سڳدی ہے۔ اچھا ابا، پٹواری دوست ہے، ڳالھ کرینداں، شاید کوئی حل نکل آوے۔ پٹواری صاحب، کوئی چنڳی زمین تہاݙی نظر اچ ہووے نا، ساکوں ݙسیجو، اساں گھنݨی ہے۔ ٹھیک ہے اکرم، کوئی زمین چنڳی نظر اچ آئی تاں ضرور ݙسیساں۔ ادا شہزاد، اتنی فائدے آلی زمین ہے، ݙو ڄاڑے وی کینی تیں گھدے ہوئے، توں وچیندا وی پئیں؟ پٹواری صاحب، کیا پچھ، چاچے میݙے نے ابے میݙے کوں کال کر تے آکھے کہ اے زمین ویچ ݙے، اے نقصان آلی زمین ہے۔ ابا میݙا ہݨ آہدے کہ اے زمین ویچ، کیا کروں؟ ابا اے منݨی تاں پوسے۔ وے ادا شہزاد، تیکوں کئیں آکھے اے زمین بیکار ہے؟ شان کوں تاں پیسے دی ضرورت ہئی، تاں زمین ویچ ڳئے، تاں میں کئی دفعہ آکھیم زمین نہ وچیندا ہا۔ ہݨ پٹواری صاحب کیا کر، ابے کوں کیویں مناؤں؟ ہاں، چاچا میݙا آہدا پیا، اوندے کنے کجھ خریدار ہن، اوندے نال ڳالھ کر تے ݙیکھوں، متاں او گھن گھنن۔ اچھا، اے ڳالھ ہے، نمبر تے ݙے چاچے دا۔ شیر خان، میں جلال پٹواری ڳالھ کریندا پیاں۔ شہزاد علی زمین ویچݨی ہے۔ میں سݨیم تہاݙے کول کوئی گاہک ہے۔ میں شیر خان دا پتر ڳالھ کریندا پیاں۔ ابو اندر نماز پڑھدے پن، میں وی ہݨے نماز پڑھ تے آیاں۔ باقی ڳالھیں چھوڑو، اے زمین اساں خود گھنݨ چاہندوں۔ ٹھیک ہے، اگر تساں گھنݨی ہے تاں تہاکوں گھنوا ݙیندوں۔ ٹھیک ہے پٹواری صاحب، تہاکوں تہاݙا حصہ ڈبل مل ویسے، لیکن اے زمین ساݙے ہتھ اچ ونڄݨی نہیں چاہیدی۔ ٹھیک ہے، ہݨ حکم کر، زمین ویچݨی ہے یا رکھݨی ہے؟ کیا اے حال ہے اڄ کل دے لوکیں دا؟ بھرا بھرا دا کینی۔ میں تاں چھوٹا بھرا سمجھ تے حال حوال ݙے ٻیٹھاں۔ میں ہی بھولا ہاں جیڑھا ہر کہیں کوں اپݨی ترقی دا حال ݙے ٻاہنداں۔ کیا ابا سئیں، اڄ کل دے دور دے وچ کوئی کہیں دی ترقی نہیں ݙیکھ سڳدا، بھاویں او بھرا ہووے یا کوئی ٻیا۔ پتر، توں ٹھیک آہدا ٻیٹھیں، اپݨی خوشی کہیں دے سامݨے ظاہر نہیں کرݨی چاہیدی، چاہے او اپݨے ہوون یا پرائے ہوون۔ کھڑو، کھڑو شریکو، اللہ سئیں ساݙے تے ایویں مہربان۔ اگر ویڈیو اچھی لگی ہو، صدقہ جاریہ سمجھ کے آگے شیئر لازمی کریں۔